سلام و درود بر کل بینندوی کانال ما. صبح همگان بخیر شادی باشه. صبحاتون بخیر باشه میگم دوستو. اینجا صبح سامانیان نزدی چهار کوچگی سامانیان دوستو. هر سحر میخیزم و یادم به یادی تا اون کسی اون کامنتر نوشتن یک کتابچی افتام در قدرهایی که یه صحیفشه برای دوستان میخوانم ببینم چی گپه. در سراب سیراب روزی دیگر درویش و از ایرپورت غرب و سمت یک قناته ان نشسته به سوی طویلدره پرواز کرد. سمت از زمین سبک جسته بعد کمی پرواز به اوج هوا خیست. در یک طرف قله های تیز و عریان کوه های اطراف که دندانه های عظیمی اره را به خاطر می آوردند به نظر می رسید. اولگا سکالینکو السلام علیکم و علیکم السلام. اولگا Соколенко, как ваше здоровье, как самочувствие? С добрым утром. Как самочувствие у вас? الحمدلله ماشاءالله ماشاءالله. به نظر می رسد که توجیک هستید یا اینکه مسلمان بودید درست در زیری دیگر نام فعالیت کرده شده. وی как иншаллах. Alhamdulillah. Alhamdulillah. Все у нас прекрасно. У нас вот солнечный Таджикистан. Солнце светит ярко. Машаллах. Alhamdulillah. Бисмилlah. Я с Крыма, а может, у вас тоже там жарище, да?
Очень приятно. Meşe این دفعه. Ne yaptı? یه خودی من موندم در اینجا که یه مترالچی افتی اینا رو بر کردن که اینا ایگان کس پروان داره یه احوال میده دو روز بود و هوی آورده پولش داده بر کردن که اون تاکسی ها یک تاش پروان داره دو روز اونجور بینه جای نشستی بودم раньше жила в Таджикистане, приезжайте, все у нас хорошо, все очень и машаллах. Akil Marve. Assalamu alaikum. Ya adam bırak başlıyor. Halen beçer ve her bat خریبا گیتگانش. ادختر دندون میره. ما برون مایکن خونه حالم نبره. شده شهر میره ماشین مایکن تپ توز که هم زور خوشبو که جینش رو. شهر دنیا بعد دولت رو وقت کرد. حتی یارش میرم نمیدارم. وقت Все у вас хорошо, Ержан, проснись, на работу пора. Кушларка! او عروباش تشکیل کردن اینا رو برداشتن نکن. Kuşkine şikast. آیا که فایدهش انمق میرسن. مردمی رو داریم بوده. یار اونجا بعد بده. میگه اسکوت رایته بچه میاد دوتا. اون داریم میشم. میگم واقعا میگم دعوت کنیم که اون رفتم ریدم میشه. منم بک میولوب کردم ده. گفتم یک بچه میشه بچه همه جان بره رنگ بود. نه پدری داد نه. دیدید نخوش شدن. 500 ساموش خرید نبریش ما گفتم فردی بود. یا بچه سر کنده و رید هم تو گاز داد برفت. Хайрула Байзаков, привет.